الحمد لوليه والصلاة على نبيه، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. في مقام آخر ورفعنا لك ذكرك. صدقت يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته أجمعين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. 17 شعبان المعظم 1442 هجري، 12 अप्रैल सन 2021، नई तामीर शुदा मस्जिद हसनैन करीमैन रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन, हज़रत सैयद कारी अमीर अहमद कोरेजो साहब क़ुरान पाक जे वाइज़ ऐं तक़रीर इफ्तिताही जलसो मुनक़िद कयो वियो आहे। शाबान मुअज़्ज़म जो महीनो हली रहियो आहे। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमायो त रजब अल्लाह जो महीनो आहे, शाबान मां मोहम्मद करीम जो महीनो आहे, रमज़ान मुंहिंजी उम्मत जो महीनो आहे। रजब गुज़री वियो, शाबान जी 17 तारीख़। ही महीनो आका सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मथां दुरूद शरीफ पढ़ण जो महीनो, छो त मदीने जे मीर जो महीनो आहे। चुप करे वियो पुट। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मथां दुरूद शरीफ पढ़ण इबादत, पंहिंजे लाइ शफ़ाअत। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमायो जेको हिकु दफ़ो मुंहिंजे मथां दुरूद शरीफ पढ़ंदो, अल्लाह पाक उन बाने जे मथां 10 दफ़ा रहमत वसाईंदो। जेको 110 दफ़ा दुरूद शरीफ पढ़ंदो, अल्लाह पाक उन बाने जे मथां 100 दफ़ा रहमत वसाईंदो। ऐं जेको शख़्स आका सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मथां 100 दफ़ा दुरूद शरीफ पढ़ंदो, रब करीम ऐलान फरमाईंदो त मलाइकाओ हिन जे पेशानी ते लिखी छॾियो त बराअतुम मिनन नार, बराअतुम मिनन निफाक, ये मुनाफिकी का भी परे आहे त जहन्नम जी बाहि खां भी परे। मीकाईल अलैहिस्सलातु वस्सलाम खे अल्लाह तआला मुक़र्रर फरमायो आहे मींहुं वसाइण जे मथे। چوي ٿو جيڪي به ڦڙيون پونديون آهن مينهن جون مان ڳڻي وٺندو آهيان ته اڄ لاڙڪاڻي ۾ گهڻيون ڦڙيون پيون. پر جيڪو شخص مثل محمد عربيء جي مٿان درود شريف پڙهندو آ، مان وس ڪندو هان ته ڳڻيان، الله جيڪو رحمت جو مينهن وسائيندو اٿس، مان وس ڪندو هان ته ڳڻيان پر ڳڻي نه سگهندو. ايڏي رحمت. هن عمل ۾ الله اسان سان گڏ. فرمائين ته نماز توهان پڙهو مان نه پڙهندس، روزا توهان رکو مان نه رکندس، ڪعبي جو طواف توهان ڪريو مان نه ڪندس. صفا کان مروو مروي کان صفا توهان ڊوڙو مان نه ڊوڙندس. رب ٿو فرمائي، ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ سبحان الله چون. سبحان الله چوڻ مهل شڪي نه ٿي لڳي. الله ان جي معنيٰ آهي ته الله پاڪ الله پاڪ پاڪ. بيشڪ الله الله ڏي نسبت ڪبي ته الله پنهنجي نبي تي رحمتون موڪلي ۽ ان جا ملائڪ يصلون علي النبي. صلات ٿا پڙهن، سلام ٿا موڪلين، درود ٿا پڙهن، علي النبي جيڪو نبي محمد. فرمائي ته يا ايها الذين آمنوا او ايمان وارؤ، الله ايمان وارن کي ٿو سڏي، سنگت ايماندارن سان، دوستي ايماندارن سان، واسطو ايماندارن سان. الله مٺي محمد ڪريم جي امت سان ڳالهايو آ ته اڳ ۾ لقب ايمانداري جو ڏنئي. فرمائي يا ايها الذين آمنوا او ايمان وارو توهان به منهنجي محمد ڪريم جي مٿان درود و سلام موڪليو. آقا سائين جي مهيني ۾ امام الانبياء جي مٿان درود شريف پڙهڻ وڏو ثواب آ، رحمت آ، پنهنجي لاء فائدو آ. سڄي دنيا محمد ڪريم جي مٿان درود پڙهندي آ. الله الله لاڙڪاڻي جا غيرتمند مسلمانو! ماکي به تڏهن مٺي ٿيندي آ، جڏهن محمد ڪريم جي مٿان درود پڙهندي آ. اوهان جيڪو ڏاڏا سبحان الله چوندو مون سان گڏ مديني هلندو. ابا جيڪو هوريان پڙهندو اهو پنڌ ويندو. پنڌ ويندي ڪاري ممتاز 3 سال لڳندئي. ابا گهڻا؟ هتو جو ماڻهو پنڌ وڃي گهٽ ۾ گهٽ. پر جي ڏاڍيان سبحان الله چوندين، ڪراچي کان جدي تائين جهاز ملندي ڪل 3 ڪلاڪ لڳندئي. وڃي مڪو مدينو ڏسي آ، مڪي ۾ جلال آ، مديني ۾ جمال آ، هوڏي رب العالمين جو گهر، هوڏي رحمت للعالمين نبي جو گهر. سڄي دنيا محمد ڪريم جي مٿان درود پڙهندي آ. آقا صلي الله عليه وسلم پنهنجي صحابه سان گڏ سفر ۾ هلندي هلندي هڪ جاء تي صحابه چيو سوڻ اسان کي ڏاڍي بک لڳي آ. پاڻ فرمايو پٽ به ترسو دسترخانو لڳايو جيڪا جنهن صحابيت ماني آ کڻي اچو. ڪو اڌ ماني کڻي آيو ڪو ٽيون حصو کڻي آيو پر ڀاڄي ڪونه هئي. صحابه ماني سان سنگائين دير ئي نه ٿي وئي ماکي جو مکو آيو آقا صلي الله عليه وسلم جي ڪن انبر جي ڀرسان بيهي ڪري ان حضور سان عربي زبان ۾ ڳالهايو اسان جو نبي ماکي جي مکين جو نبي جنن جو نبي جانورن جو نبي جيتن جو نبي پکين جو نبي پرندن جو نبي اولهه وارن جو نبي اوڀر وارن جو نبي اتر وارن جو نبي ڏکڻ وارن جو نبي، زمين آسمان وارن جو نبي، قيامت جي سج اڀرڻ تائين جيڪي به ماڻهو ڄمندا، منهنجو مٺو محمد ڪريم انهن جو به نبي آ، پر چئو ته منهنجو سائين نبين جو به نبي آ. باقي جي مونکي ڏيو سائين. ڀاڄي ناهي ته ڪو مسئلو ڪونهي. هي سامهون جبل ڏسو ٿا، ان جي اندر وڏي غار آهي. ان غار ۾ وڏي ماکي ويٺي. توهان جو ڪوئي ماڻهو هلي، مان ڏسيانس، اها ماکي نه اچي ڪري سهڻا، ماکي سان ماني کائي ڇڏيو، ڪا ڳالهه ڪانهي ڪا. سائينء فرمايو، اين علي، منهنجو علي ڪٿي آهي؟ حيدري چئو سبحان الله، حيدري. ڪهڙو علي؟ مديني جي مير جو برادر علي، حسن حسين جو بابو علي، فاطمه جو گهوٽ علي، قرآن جو حافظ علي، حاجي علي، غازي علي، نمازي علي، روزي وارو علي، پٽڪي وارو علي، مهمان نواز علي، خدا جي ذات جو قسم هو علي جنهن کي پاليو به مديني جي مير، پڙهايس به مديني جي مير، جڏهن وڏو ٿيو پاڻ فرمايو اين علي منهنجو علي ڪٿي؟ صحابي ٿو چئي سائين مان هاڻي ڏسي آيم علي مسجد ۾ هو، قرآن به ائين چيو سهڻا تون علي کي ڳوليندين علي توکي روڊ تي نظر نه ايندو، علي توکي بازار ۾ نظر نه ايندو، علي گهر ۾ نظر نه ايندو، قرآن ٿو فرمائي، فرمائي ته محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلک مثلهم في التوراة ومثلهم في الانجيل. ڏاڍ محبت سان هن سال مديني ويندي هير روزا نصيب ٿيندئي. ڏاڏي چوندي ته جيل ويندي ڏاڍو مزو آ. هي قرآن منهنجي هٿ ۾ آ، مان اکين سان مڪي مديني ۾ جنت ڏسي آيو آهيان. هي قرآن منهنجي ڪڇ ۾ آ. الله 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 ڪلمي وارو وڃو مدينو ڏسي اچو. مڪي ۾ جلال مديني ۾ جمال. هوڏي رب العالمين جو گهر، هوڏي رحمت للعالمين نبي جو گهر. الله فرمائي ٿو محمد الله جو رسول والذين معه مان مراد سيدنا ابابڪر صديق حضور سان گڏ، مڪي ۾ گڏ، مديني ۾ گڏ، بدر ۾ گڏ، احد ۾ گڏ، حنين ۾ گڏ، تبوڪ ۾ گڏ، غار ۾ به گڏ، اڄ وڃي ڏسي آ ته مزار ۾ به گڏ ستو پيو اٿئي. اشداء علی الڪفار، ڪافرن جي مٿان سخت منهنجو سهڻو عمر، رحماء بينهم، هڪ ٻئي سان پيار ڪرڻ وارو، حضرت عثمان ڏي اشارو هونء به فرمائي ٿو، فرمائي تراهم رڪعا سجدا، خدا جي ذات جو قسم اهو علي ڏي اشارو سهڻا تون علي کي ڳولي ڏي، علي روڊ تي نظر نه ايندو، علي بازار ۾ نظر نه ايندو، علي گهر ۾ نظر نه ايندو، سهڻا منهنجو علي ڪٿي نظر ايندو، فرمائي تراهم رڪعا سجدا، علي کي ڳولي ڏي، علي الله جي اڳيان رب ڪريم جي اڳيان يا رڪوع ۾ هوندو يا سجدي ۾ هوندو. ايمان محمد الله جو رسول والذين معه محمد جي جماعت الله فرمائي ٿو منهنجا سهڻا تنهنجي جماعت اشداء علی الڪفار ڪافرن جي مٿان ڏاڍا سخت آهن تنهنجي جماعت صحابه جي جماعت رحماء بينهم هڪ ٻئي سان پيار ٿا ڪن سهڻا رب ٿو فرمائي او ٻڌندڙو او ٻڌندڙو منهنجي محمد ڪريم جي جماعت تي نظر ڪندو، منهنجي محمد جا صحابه توهان کي يا رڪوع ۾ نظر ايندا يا سجدي ۾ نظر ايندا. ۽ انهن جي نرڙن تي سجدن جا نشان هوندا. انهن جي تعريف تورات ۾ به لکيل آهي، انجيل ۾ به. چئو نه سبحان الله. پاڻ فرمايائين، يا علي! جي منهنجا سائين، ڪاٿي آهين؟ چيس، مان مسجد ۾. حضرت علي سائين مسجد ۾. 24 ڪلاڪ مسجد ۾. علي توکي مسجد ۾ مزو ايندو آ يا جنت ۾؟ منهنجي مولا فرمايو، نبي فرمايو، من ڪنت مولا فهذا علي مولا. حضور فرمايو، جنهن جو علي مولا آهي تنهن جو مان محمد مولا. مولا جي معنيٰ اڳواڻ، مولا جي معنيٰ رهبر، مولا جي معنيٰ سردار، مولا جي معنيٰ پيارو، مولا جي معنيٰ ويجهو، مولا جي معنيٰ دوست. حضور فرمايو، جنهن جو علي سان پيار، مان محمد ڪريم جو ان سان پيار. الله الله. پاڻ فرمايو، علي توکي مسجد ۾ مزو ايندو يا جنت ۾ مزو ايندو؟ منهنجو مرشد علي شير جلي، حق جو ولي، حيدر، شير ببر، فاتح خيبر، اسد الله ڪرم الله وجهه فرمائي ٿو، مان جنت ۾ ويهان هن کان وڌيڪ باقي هيء ڳالهه ڏاڍي پسند آ ته مان مسجد ۾ ويهان، ڇا جي ڪري؟ چئي ته جنت ۾ ويهندس ته عليء جو نفس خوش ٿيندو، مسجد ۾ ويهندس ته عليء جو الله خوش ٿيندو. لاڙڪاڻي وارو علي مسجد ۾. علي ڪاٿي؟ علي ڪاٿي؟ مسجد ۾. علي سائين مسجد کي ٻوهاري پاڻ ڏيندو هو. يا علي! ڇو ٿو مسجد کي ٻوهاري ڏين؟ چي مديني جي مير فرمايو ته مسجد جنت آ، جنهن مسجد کي ٻوهاري ڏني ڄڻ جنت کي ڏني. علي مؤمن هو. علي مؤمن هو، پاڻ فرمايائون علي توسان هر مؤمن پيار ڪندو، توسان بغض منافق رکندو. الله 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 الله. او مسلمانو! حضرت علي سان محبت، حضرت علي سان پيار اسان ديوبندين جو، جمعيت علماء اسلام وارن جو، اسان علي سان محبت ايمان جو جزو سمجهندا آهيون، جنهن کي علي سان محبت ناهي، مؤمن ناهي، جنهن جو علي سان پيار آ، اهو مؤمن آ، ڇو جنهن جو علي سان پيار آ، تنهن جو دنيا آخرت ۾ ٻيڙو پار آ. علي مسجد، المؤمن في المسجد ڪالسمڪ في الماء، حضور فرمايو. ته مؤمن مسجد ۾ ايندو آ ان کي ائين مزو ايندو آ جيئن مڇيء کي پاڻيء ۾ مزو اچي. هاڻي ٻڌو ٻڌو هاڻي جيڪو مؤمن آ نه اهو مسجد ۾ ايندو. مؤمن جيڪو حيدري آ نه اهو مسجد ۾ ايندو. حيدري حيدري کي مسجد ۾ مزو ايندو، مؤمن مسجد ۾ ايندو. خدا جي ذات جو قسم آ علي سائين علي سائين قرآن جو عابد، علي قرآن جو قاري. علي حاجي، علي نمازي، علي روزي وارو، علي پٽڪي وارو، علي سائين حضور فرمايو القرآن مع علي، القرآن مع علي، القرآن مع علي، حضور فرمايو قرآن علي سان، علي قرآن سان، جاڏي قرآن آ علي اوڏهي آ. ٻڌو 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 نبي سائين فرمايو القرآن مع ٿورو سمجهو واعظ ٿورو ڀلي ٻڌو نه ٿو اڳي خط لکندا پوء لکو هيڏو لکندا ٿورو لکو گهڻو سمجهندا ها ڀائي ائين نه ٿورو واعظ ڪندو سائين ۾ ٿي ويا بزرگ منهنجو يارهين بجي ٽائيم هو يارهين تان آيو ئي ڪانه مان کي سفر ڪرڻو القرآن مع علي، حضور فرمايو قرآن علي سان، علي قرآن سان. هاڻي ٻڌو، علي قرآن جو حافظ، علي قرآن جو قاري، امام حسن قرآن جو حافظ، امام حسين قرآن جو حافظ، امام حسن ڏاڙهي وارو، امام حسين ڏاڙهي وارو، امام حسين جي مٿي تي تاج، پٽڪو، امام حسين جي سر تي پٽڪو، امام امام زين العابدين قرآن جو حافظ، امام باقر قرآن جو حافظ، امام جعفر صادق قرآن جو حافظ، امام موسيٰ ڪاظم قرآن جو حافظ، امام علي رضا، امام علي نقي، امام علي تقي، امام حسن عسڪري، چئو علي جا سڀ پٽ قرآن جا حافظ ها، عالم ها، حاجي ها، غازي ها، نمازي ها، پڪا مجاهد، حضور فرمايو قرآن علي سان اٿو، علي قرآن سان. جاڏي قرآن آ منهنجو علي اوڏانهن ماڻهو ۽ جاڏي علي آ اوڏانهن حق آ. پوء هاڻي ڏس نه حق ڳولڻ ۾ سڀ ڇا جو تڪليف ڪهڙي اٿئي؟ حضور فرمايو القرآن مع علي جاڏي قرآن علي اوڏانهن حضور فرمايو جاڏي علي آ اوڏانهن حق آ. پوء هاڻي ته ديري ناهي او لاڙڪاڻي جا مسلمانو جنهن جماعت وٽ قرآن آ علي اتي آ حق به اتي آ. گهڻا ماڻهو چوندا آهن سائين ڊاڪٽر خالد محمود وارا، راشد محمود وارا، ناصر محمود وارا، هي قاري امير احمد مسجد ڪڍي آ، اهي مولوي، هي مولوي الياس وارا، مولانا جمال مصطفيٰ وارا، هي سائين حيدري ناهن. هي سائين نبي سائين کي نه مڃيندا آهن. هي عقل ڪا سمجهه هوندي آ، ڪو عقل هوندو آ، ڳالهه ڪيو اها جيڪا عقل واري هجي ۽ نبي سائين کي نه مڃيندو. هي پٽڪا نبي سائين جي سنت سمجهي ٻڌا. هي ڏاڙهي مٺي محمد جي سنت سمجهي ٻڌ رکي آ. هي مسجد، هي قرآن، هيڏا وڏا عالم پيا تيار ٿين. هي وڃ علامه شهيد جي مدرسي تي، علامه راشد محمود جي مدرسي ۾ وڃ، خدا جي ذات جو قسم آ سال سال ۾ الائي ڪيترا عالم پيا تيار ٿين، مفتي پيا تيار ٿين، قرآن جا حافظ، هيڏي نظر ته ڪر، اسان چئو خدا جي ذات جو قسم آ چئو اسان پيرن کي، فقيرن کي، بزرگن کي، ولين کي، امامن کي، آئو سڀني کي مڃيندائو، مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم جي دشمن جي مٿان اسان لعنت ڪندائو، اسان جو ولين جو عقيدو، جيڪو ماڻهو آقا صلي الله عليه وسلم جي جتي مبارڪ جو گستاخ آ اهو به ڪافر آ، اسان جو ولين جو عقيدو، جمعيت علماء اسلام وارن جو عقيدو ته مٺي محمد ڪريم جي جتي مبارڪ جو شان عرش کان مٿي آ. نه ٿو چئي سبحان الله محبت سان نه ٿو چئي. بابا اهي ٻو شاهه جو سائين منهنجي واعظ ۾ هاري ڇڏيو 2 منٽ 2 منٽ اڳ ۾ وڇائي ڇڏيو آ نه ته پوء ها ڀائي نه ته پوء وري ۽ جاء گهڻي آ نه وڇائي وٺ پٽ وڇائي وٺ نه هي جيڪي ڪم وارا به صفا سڌا آهن آرسي. چو سبحان الله. اوهان مون ڏي ڏسو اوهان مون ڏي ڏسو. اسان اهل بيتن جا نوڪر آهيون. چو اسان اهل بيتن جا. اسان چو اهل بيتن جا نوڪر آهيون. علي اسان جو امام آ. علي اسان جو سائين آ. ڇو نه ان عليء سان مان پيار ڪيان، جنهن عليء کي مديني جي مير پڙهايو به، پاليو به، پڙهايو به، پرڻايائينس به. پاڻ فرمايو، علي ڪاٿي؟ چيس، مان مسجد ۾. حضور فرمايو، مان پنهنجي نياڻي فاطمة الزهرا، جيڪا مان محمد ڪريم جي جگر جو ٽڪڙو، توکي نڪاح ڪري ڏيان ٿو. هي ابوبڪر، هي عمر، تنهنجي نڪاح جا شاهد اٿئي. حضرت عليء چيو، سائين هن لاء ته مسجد ۾ وڃي ڪري پنهنجي رب ڪريم کي پيو چوان، الله! پنهنجي نبيء جي روح ۾ رحم وجهه، مون کي نياڻيء جو سڱ سڏي. الله الله! خدا جي ذات جو قسم آ، علي اها هستي اٿو، جنهن کي مديني جي مير سڏي ڪري پنهنجي نياڻي پرڻائي آ. نبي سال کان پوء حضرت علي کي پٽ ڄائو. ٻڌو ٻڌو. سال کان پوء منهنجي مرشد علي کي پٽ ڄائو. هتي توهان جي پاڙي ۾ ڪنهن کي پٽ ڄمي ته هتون جا مولوي ڪن ۾ آذان چون، هتون جا مولوي ڪن ۾ تڪبير چون، هتون جا مولوي نالا رکن، هتون جا. قربان وڃان مان سهڻا مولا علي تنهنجي شان ۽ مان تان. گهر ۾ ٻچو ڄائو، سائين آيا، علي جي منهنجا سائين، علي مبارڪ اٿئي، ٻچڙا ڄاوا اٿئي، سائين توهان کي به مبارڪ، مان به توهان جو، منهنجا ٻچا به توهان جا. حضور لعاب مبارڪ ڪڍي ٻچڙي جي وات ۾ وڌي، خارڪ چٻاڙي تارونء تي رکيائين. علي نالو ڇا ٿو رکيس؟ حضرت علي سائين چئي ٿو، سائين مون کي دنيا ۾ ٽي شيون ڏاڍيون وڻنديون آهن، الخدمة للضعيف والصوم للسيد والضرب بالسيف. الله الله! سڻ هڪ ڳالهه اها وڻندي آهي، الخدمة للضعيف. علي جي در تي مهمان اچي، علي ان جي خدمت ڪري. والصوم للسيد، گرمي جا ڏيارا هجن، مان علي کي وات تي روزو هجي. والضرب بالسيف، او سهڻا محمد ڪريم، سهڻا هٿ ۾ تلوار هجي، علي الله جي رستي ۾ جهاد ڪري. سائين حضرت علي سائين مجاهد هو، چي سائين مان جو نالو رکيو آهي حرب، حرب معنيٰ جنگ جو ميدان. دارالحرب، جنگ جو ميدان. سائين فرمايو، نه، هن جو نالو مان چونڊي آيو آهيان. سائين رکوس. حضور فرمايو، هن جو نالو مان رکان ٿو حسن. ڇا؟ ڇا؟ حسن. اسان ديسي نالا رکندو ڪيرڙو ڪانيرو، مرچ، ٽوهه، اڱارو اربع خميس. هي نالا مديني جي مير منهنجي مرشد عليء جي وڏي پٽ جو نالو رکيو حسن. وري سال کان بعد ٻيو ٻچو ڄائو. ٿورو توجه. سال کان بعد ٻيو ٻچو ڄائو وري سائين نه آيا. ساڳو ڪن ۾ آزار، تڪبير، وات ۾ لب مبارڪ. مٿي تي تارونء تي خارڪ چٻاڙي رکيو. علي نالو، چي سائين حرب. علي ايڏو مجاهد هو، هميشه جنگ جهاد ڪريان الله جي رستي ۾. گرمي جا ڏيارا هجن مان عليء کي وات تي روزو هجي. علي روزي وارو، علي ڏاڙهي وارو، علي پٽڪي وارو، علي قرآن جو حافظ، علي حاجي، علي نمازي. سائين فرمايو، نه نه، هن جو نالو مان چونڊيو آ. سائين ڪهڙو؟ پاڻ فرمايو، هن جو نالو رکيو اٿم حسين. وري سال کان وري ٻيو ڄائو. وري سائين آيا، ساڳو ئي ڪن ۾ آزاد تڪبير، نالو. چي سائين حرب ساڳو پاڻ فرمايو نه هن جو نالو مان چونڊي آيو آهيان سائين ڇا چي هن جو نالو حسن حسين محسن هن جو نالو مان محسن رکيو. موسيٰ نبيء کي الله ٽي پٽ ڏنا، هڪ جو نالو شبر، ٻئي جو نالو شبير، ٽئين جو نالو مبشر. آدم عليه الصلوة والسلام کان وٺي ڪري جناب عيسيٰ نبيء تائين تان نالا ڳوليو. او لاڙڪاڻي جا مسلمانو! ڪنهن به نبيء جي پٽ پوٽي ڏوهٽي جو نالو حسن حسين نظر نه ايندو. هي پيڪ ٿيل، دٻو پيڪ پيغ، بند پيغ، جڏهن محمد مصطفيٰ جي نياڻي فاطمة الزهرا کي پٽ ڄڻ مٿو الهام ٿيو، اهي نالا نڪري آيا. ڪنهن به نبي ۽ ڪنهن به نبيء جي پٽ پوٽي جا نالا حسن حسين نظر نه ايندا. اهي نالا عليء جي ٻچڙن جا محمد ڪريم پاڻ رکيا. هڪ جو نالو حسن ته ٻئي جو نالو حسين. ننڍڙي هوندي کان فوت ٿي. محسن. هنن جي پالنا ڪئي. مديني جو مير ايندا ها، پٽ فاطمه، جي منهنجا بابا، مان کي پنهنجا ٻچڙا ڏي ته مان محمد چميون ڏيان، ڀاڪر پايان. حضور ڀاڪر پائيندا ها، چميون ڏيندا ها. صحابه جا ته ڪڏهن ڪڏهن سائين جن سنگهندا هيا. سنگهندا. صحابه جا ته نبيء جا ٻچڙا تان کي پير. سائين ٻچن کي ته هر ڪو چميون ڏيندو، پيار ڪندو، ڀاڪر پائيندو، سائين تان کي سنگهو ڇو ڏيو؟ الله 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 الله. او مسلمانو! مديني جي مير فرمايو، منهنجا ٻچڙو صحابيو! جي سائين! پاڻ فرمائيندا هئا، توهان گلاب جا گل سنگهو، او توهان کي گلاب جي گلن مان خوشبو ايندي آ، مان محمد مصطفيٰ حسن حسين کي سنگهندو آهيان، مان کي هن مان جنت جي خوشبو ايندي آ. ڏاڍا ته چئو نه، سبحان الله ته چئو نه. نبي فرمايو، ريحان في الجنة، هي جنت جا گل اٿو. پاڻ فرمايائون، هر گل را رنگ نور ديگر، هر گل کي پنهنجي خوشبو، هر صحابي جو پنهنجو درجو، هر حديثون گهڻيون، پر صحابه ڏانهن پڇيو، يا رسول الله توهان کي پيارو ڪير آهي؟ پاڻ فرمايائون، عائشه. سائين الرجال مردن مان ڪير پيارو اٿو؟ پاڻ فرمايو، ابوها، عائشه جو پيء ابوبڪر. اتي سبحان الله وري وري ٻي ٻي روايت ٻي حديث. احب احب ايها اهل بيتک يا رسول الله اي سائين توهان جي اهل بيت مان توهان کي ڪير پيارو؟ هن موقعي تي چئون ٿا عائشه پياري عائشه جو ابو پيارو هن موقعي تي ٿا پڇن احب ايها اهل بيتک يا رسول الله سائين توهان جي اهل بيت مان توهان کي ڪير پيارو؟ الله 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 يار توجه ڪر حضور فرمايو قال لعلي وفاطمه الحسن والحسين انا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم حضور فرمايو مان کي علي به پيارو آ مان کي فاطمه به پياري آ مان کي حسن به پيارو آ مان کي حسين به پيارو آ جيڪو هن سان جنگ ڪندو مان محمد سان جنگ ڪندم جيڪو هن سان پيار ڪندو مان محمد سان پيار ڪندس. چئو امام حسن حسين اسان جا مرشد آهن. علي ٿو چئي مان کي دنيا ۾ ٽي شيون وڻنديون آهن، مهمان اچن جي خدمت ڪيان، گرمي جا ڏهاڙا هجن مان علي روزو رکان. خبر هاڻي پوندي 15 ڏينهن کان بعد ۾ حيدري جي. نه ٿا چئو سبحان الله. او دوستو محبت رکڻ سولي آ، عشق ڪرڻ سولو آ. ڏاڍو عشق سولو، منهنجو توسان عشق آ، پر نباهڻ ڏکيو آ. نباهڻ ڏکيو آ. حضرت علي سان محبت آ ته چئو انشاء الله ايندڙ 15 ڏينهن کان، 15 ڏينهن به ناهن، 13 ڏينهن کان بعد ۾ چئو رمضان ايندو، چئو سڀ حيدري روزو رکندا. خبر پوء پوندي، عاشق ته مان آهيان، سائين مان علي کي مڃيندو آهيان، هي ملا علي جو دشمن آ، مان چوندو آهيان جيڪو مولا علي جو دشمن آ تنهن تي لک لعنت آ، مان چوندو آهيان جيڪو مولا علي کي نه مڃي تنهن تي لک لعنت آ، اهل بيت جي دشمن تي لک لعنت آ، صحابه جي دشمن تي لک لعنت آ، مان چوندو آهيان جيڪو مولا علي کي نه مڃي تنهن تي لک لعنت آ، جيڪو مولا علي وارا ڪم نه ڪري ان تي 2 لک لعنت آ. علي اسان جو سائين، اهل بيت اسان جا امام، اسان جا سائين، اسان جا نوڪر، اسان جا غلام. دوستو حضرت علي سائين سان عشق ڪيو، قرآن توهان هن محلي وارو خدا جي ذات جو قسم آ توهان وڏا خوش نصيب آهيو جو توهان جي محلي جي روڊ جي منڍ تي جامع حسنين ڪريمين مسجد. جامع حسنين ڪريمين مسجد روڊ تي ۽ انشاء الله هي مرڪز ٿيندو دين جو مرڪز ٿيندو توهان ڏسندو ٿوري وقت ۾ هن مسجد مان قرآن جا حافظ تيار ٿيندا سائين قاري امير احمد صاحب ايڏو مجاهد ماڻهو آ ايڏو معتبر ماڻهو آ ايڏو محنتي ماڻهو آ. جنهن الائي ڪيترا قرآن جا حافظ فارغ ڪيا، پاڻ کي الله اٺ پٽ ڏنا اٿس، اٺ ئي پٽ حافظ. عالم به اٿس، پاڻ ڪا عالم به آ، قاري صاحب به آ، حافظ به آ. هائو، انشاء الله جيئن پنهنجن ٻچن جي لاء ٻين ٻچن کي به الائي ڪيترن کي هوڏي عاقل ۾ مدرسو آ، الائي ڪيترا سال ۾ قرآن جا حافظ پيا فارغ ٿين، قاري صاحب جي محنت انشاء الله ان محنتي جوان هن علائقي ۾ اچي مسجد جو بنياد رکيو آ، انشاء الله ٿوري ئي عرصي ۾ توهان ڏسندؤ ته هن محلي مان جامع حسنين ڪريمن جي مسجد مان چئو قرآن جا حافظ فارغ ٿيندا. مان دعا ٿو ڪيان مسجد جي ڇت رهيل آ، ڏسو ٿا مسجد ۽ انشاء الله دير نه ٿيندي. مسجد ٺاهڻ جو حق ڪنهن کي آ؟ ها. واري وار جوان فرمايو ما ڪان للمشرڪين ان يعمروا مساجد الله فرمائي ته مشرڪ کي حق ئي ناهي جو مسجد ٺاهي. مشرڪ نه ٺاهي مسجد. آئو قرآن ٻڌاء ته ڀلا مسجدون ڪير ٺاهرائي؟ وري ٿو چئي فرمائي ته انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الاخر. مشرڪ مسجد نه ٺاهي. سائين ڪير ٺاهي؟ فرمايو، مسجد اهو ٺاهي جنهن جو الله تي ايمان آ، آخرت تي ايمان آ، نماز پڙهي، زڪوات ڏي. الله ٿو فرمائي، مسجد منهنجون اهي ٺهن جن جي دل ۾ مان الله جو ڀؤ آ. جيڪو ڪنڙ ۽ ڪنڊي کان ڊڄي، اهو مسجد نه ٺهرائي. جيڪو جهنڊي ڪنڊي کان ڊڄي اهو مسجد نه ٺهرائي، جيڪو قبر کان ڊڄي مسجد نه ٺهرائي، جيڪو بت کان ڊڄي مسجد نه ٺهرائي. الله ٿو فرمائي، جيڪو مون کان ڊڄي ٿو جنهن جي دل ۾ منهنجو ڀؤ آ، حق آ ته مسجد اهو ٺاهي. چئو انشاء الله اسان موحد آهيون، توحيد وارا آهيون. چئو سائين اهي هن بنڊن ۽ ڪنڊن کان، ڪيڙن ۽ ڪنڊن کان انهن کان ڪونه ڊڄندا آهيون، اسان موحد آهيون صرف الله کان ڊڄندا آهيون. مڃيندا سڀني کي آئون، پيرن کي، فقيرن کي، بزرگن کي، ولين کي، امامن کي، اهي سڀ اسان جا سائين آهن، مرشد آهن، ويندا آهون پيرن تي، پر ڏک ۽ سک ۾ ڊڄي ڪري اسان هڪ رب کي سڏيندا آهون. انشاء الله اڄ ٽائيم مان اڌ ڪلاڪ کان مٿي ٿي ويو آهي. مون کي سفر به ڪرڻو آ. وري هتي مان سائين کي پاڻ ئي هڪ رات ڏيندس. مان رات جو قرآن پڙهندس. هن مهل چوندومانس وڏا لائوڊ هڻ، وڏا لائوڊ به مان گهرائي ڏيندومانس. پئسا هي ڀريندو متان اچ مان ڀريندس. لائوڊ مان آڻيندس. ايڪو سائونڊ هڻي، اعجاز ايڪو سائونڊ بابا اهي هڻ ته سڄو ملڪ ٿو ٻڌي. الائي ڪٿي ٿو آواز وڃي. هتي لائوڊ رکي هن رمضان ۾ ئي هڪ رات يا رمضان گذري رات جو واعظ ڪنداسين پر ٻه ڪلاڪ قرآن پڙهندس. صحابه اهل بيت جو قرآن قرآن مان شان ٻڌائيندو مانء ڪاڏي ٿو وڃي اچ نه ڪن کولي دل جو ٿانء صاف ڪري ويهه خدا جي ذات جو قسم آ قرآن کان حديث کان ٻاهر وڃان گريبان کان وٺي مون کي ٻاهر ڪڍ، ملا توکي حق ناهي، تون قرآن نه ٿو پڙهين، تون حديث نه ٿو پڙهين، تون رڳو الائي ڪاڏانهن جا قصا ٿو ٻڌائين، حق ناهي واعظ ڪرڻ جو، پر جي مان قرآن پڙهان، ڇو ته اسان ڏٺو ئي قرآن آ، قرآن محمد عربي جو شان قرآن مان، صحابه جو شان قرآن مان، اهل بيت جو شان قرآن مان، بيبين سڳورن جو شان قرآن مان، سائينء جي سڄي زندگي قرآن مان بيان ڪندس، انشاء الله قرآن ٻڌندي لونء لونء. ٺري پوندئي، رڳ رڳ ٺري پوندئي، وار وار ٺري پوندئي، ڇو ته اسان نبي سين فرمايو القرآن مع علي يعني قرآن علي اولهيا، اسان حيدر جا حبدار هون، اسان به قرآن کي سيني سان لڳايو آ، صحابه ۽ اهل بيت جي غلامي اکين تي رکي آ، محمد مصطفيٰ جا نوڪر ٿي هن جهان ۾ گذاريون ٿا، هي هن جهان ۾ هتي هن ملڪ ۾ هن پاڪستان ۾. قادياني ڪتن کي رهڻ جو حق ناهي، پادر هڻي قاديانين کي ملڪ کان ٻاهر ڪڍنداسين، ڇو ته پاڪستان کا مطلب لا اله الا الله، پاڪستان کا مقصد محمد رسول الله، تو هن ملڪ ۾ رهندا ته مديني جي مير جا غلام رهندا. زندگي باقي.